ክሳብ ሎሚ ኣዝዮም ብዙሓት ሓሰውቲ ፓስተራት ኢና ንኾንና እዚ ግን ምናልባት ዝኸፍአ ኣዝዩ ከዓ እከይ ዝኾነ ፓስተር እዩ ንባዕሉ ካልእ ፓስተር ዘድልዮ ፓስተር እዩ ሽሙ ፓስተር ቲም ይበሃል ፓስተር ቲም ኣዝዩ ብዙሕ ፀገማት ኣለዎ ከካብ ዝኣተዎ ስራሕ ቀልጢፉ ይድስጉግ ምክንያቱ ዝተፈላለየ ወልፍታት ኣለዎ ሓደ ካብ ስራሕ ምስ ተፈደሰ ፍቆዱ ናይት ክለብ እዩ ዝኸይድ ካብቲ ሓደ ስርሑ ዝተሰጎገሉ ምክንያት ሓደ ለይቲ ካብ ናይት ክለብ ኮት ስለ ዝረኸብዎ ካብቲ ስራሕ የባርዎ ካብቲ ካልእ ቤተክርስትያን ዝተሰጎገሉ ምክንያት ድማ ምስ ሓንቲ ኣብኡ ኣብቲ ቤተክርስትያን ኣገልጋሊት ዝኾነት ሰብ ከምዚ ኣብ ስእሊ ትሪእዎ ዘለኹም ክሳዓም ምስ ረኸብዎ ይሰግዎ ኣብ መወዳእትኡ ድማ ነቲ ናይ ፓስተርነት ስልጣኑ መንጢሎም ድሕሪ ሕጂ ፓስተር ኮይንካ ይተገልግልን ኢኻ ኢሉ ጠቕላላ ካብ ናይ ቤተክርስትያን ኣገልግሎት የፋንዎ ስለዚ ካልእ ስራሕ ክሰርሕ ይግደድ ኣብ ሓደ ቤት ማእሰርቲ ኣብ ሚኒሶታ ስራሕ ይጅምር ኣብዚ እውን ዓመል ምስ መግነዝ ዲ ዝበሃል ካልእ ጌጋ ጋገ ምክንያቱ ሓንቲ ኣመንዝራ ማእሰርታ ወዲኣ ንገዛእ ክትወፅእ ከላ ፓስተር ቲም እያ ርኢ ምስ ኣበላ ደስ ትብሎ ንገዛእ ክመልኣኪ ይብላ ሓራይ ኢላ መኪኑ ትድይብ ቁሩብ መንገዲ ምስ ከዱ ኣብ መንገዲ ይዕምፃ ንሳ ድማ ፓስተር ቲም ዓሚፅን ኢላ ትኸሶ ንፓስተር ቲም ፖሊስ ኣብ ትሕቲ ቀይዲ እትዎ ናብ ቤት ፍርዲ የቕርቦ ድሕር ቤት ፍርዲ ድማ ን6 ወርሒ ንክእሰር ይፈርድዎ 6 ወርሒ ንሓደ ዓማፂ ሰብ ብጣዕሚ ውሕድ እዩ ኣብዚኣ ሓንቲ ኣቐዲመ ዘይነገርኩኹም ፓስተር ቲም በዓልቲ ቤትን ቆልዑትን ኣለዎ በዓል ሓዳር ጃኔት ድማ ብዛዕባ እቲ በዓል ቤታ ኣብ ልዕሊ ዝኣመንዝራ ዝገበሩ ትፈልጥ ናይ ቅድሚ ሕጂ እውን በደላት ምሕረት ግዜ ገይራትሉ ስለ ዝነበረት ብጣዕሚ ተበሳጭያ በዓል ኣዲኻ ትፈልጥ ካብ ዝነልዓለ ኣነ ክፃወረካ ይክእልን ኢላ ገዲፋቶ ደቂ ሒዛ ካብ ሚኒሶታ ናብ ኣላባማ ትገያዝ ድሕሪ ዝተወሰነ ኣዋርሕ ፓስተር ቲም ካብ ቤት ማእሰርቲ ወፂኡ ንጃኔትን ደቁን ክረክብ ትኽኢሉ ካብ ሚኒሶታ ናብ ኣላባማ ሕጂ ኩሉ ነገር ገዲፈ እየ ምሕረት ግበርለይ ከምቲ ዝሓለፈ በደል ኣይብድለክን እየ ምስ በላ ንጃኔት ኣሚንዋ ጃኔት ድማ ስለዝኣመነቶ ነቲ ዝበላ ስለዝተቐበለቶ ንገዝኡ ትመልሱ ቲም ኣብ ኣላባማ ኣብ ሓንቲ ኣብቲ ከባቢ እትርከብ ቤተክርስትያን ጴንጤቆስተ ከም ፓስተር ኮይኑ ከገልግል ስራሕ ይረክብ ኣብዚኣ ካብ ብዙሓት ካልኦት ኣብ ቤተክርስትያናት ከም ዝተሰጎገ ምስ ሓንቲ ኣመንዝራ ዓሚፁ ተኣሲሩ ካብ ቤት ማእሰርቲ ሕጂ ከም ዝወፀ ከምዘይነገሮም ሩድ እዩ ምክንያቱ ነዚ እንተዝፈልጡ ነይሮም ፈፂሞም ኣይምቆፅሩ የግዳስ ብዙሕ ሰብ ከም ዝገብሮ ኣብቲ ዘቕረበሎም ናይ ስራሕ ተሞክሮ ብዙሕ ነገር ይሓሲቡ ስለዚ ኣሚኖሞ ንፓስተር ቲም ድማ ስራሕ ህብዎ ሰሙናዊ ኣብዛ ቤተክርስትያን ክሰብክ ጅምር ኣብታ ቤተክርስትያን ዘለዎ ሰባት ድማ ይፈትዎ ንሱ ግን በዓል ኣመል ማይ ሰቲ ይጠርጥ ዝበሃል ሓንቲ መዓልቲ ምስ ሓንቲ ሰበይቲ ብኦንላይን ክዕልል ይጅምር ሞሊ ትበሃል ዋላ እኳ ብኣካል እንተዘይተራኸቡ ሞሊ ግን ንፓስተር ቲም ጥዑይ ሰብ ኢላ ትሓስብ ቀፃሊ ይዕልሉ ምስ ግዜ ድማ ኣዝዩ ዕቱብ ዝኾነ ዝምድና ይፈጥሩ ብርግፅ ፓስተር ቲም ብሓቂ መን ምዃኑ ኣይነግራን ብናይ ሓሶት ስም ይተላሊዋ በዓል ሓዳር ከም ዝኾነውን ኣይነገራን ኣባል ሓይሊ ባሕሪ ከም ዝኾነ ይነግራን ብሓቂ ግን ንሱ ኣባል ሓይሊ ባሕሪ ኣይኮነ ኣባል ሓይሊ ባሕሪ ከማን ርእዩ ዝፈልጥ ኣይመስለንን ብዝኾነ ኣብ ሓደ እዋን ፓስተር ቲም ንበዓልቲ ቤቱ ጃኔት ብናይ ቤተክርስትያን ኣገልግሎት ናብ ካልእ ከተማ ክኸይድ ከም ዝኾነ ይነግራን ጃኔት ደስ ይልዋ ግን ናይ ቤተክርስትያን ኣገልግሎት ዝበሃል ነገር የለን ነዚ ከም መምኽሌታት ተጠቂሙ ምስ ሞሊ ክራኸብ እዩ ዝደሊ ዘሎ ሽዑ ካብ ኣላባማ ናብ ዋሽንግተን ይኸይድ ምስ ሞሊ ብቐጥታ ይራኸብ ብድሕሪኡ ምስ ሞሊ ርክብ ይጅምር እዚ ምስ ሞሊ ዝነበረ ርክብ እናዓበየ ኸይዱ ምስ ግዜ ድማ ኣብ መንጎ ክልቲኦም ፍቅሮም እናወሰኸ ኸይዱ ፓስተር ቲም ኣብ መወዳእታ ነዚ ድርብ ሂወት ክመርሕ ይጅምር ንዝተወሰነ ግዜ ኣብ ኣላባማ ምስ በዓልቲ ቤቱ ጃኔት ዝተረፈ ግዜ ድማ ምስ ሞሊ ኣብ ዋሽንግተን ይሐልፍ ነይሩ እዚ ንዑ ጽቡቕ ዝሰርሐሉ መስል ክሳብ መወዳእታ ፓስተር ቲም ንልዕሊ 10 ዓመታት ንበዓልቲ ቤቱ ጃኔት ምስ ሞሊ ከታልላ ፀኒሑ ቀፂሉ ዋላ እኳ ገና ምስ ጃኔት ተመሪዑ እንተሃለዎ ንሞሊ ንመርዓ ካሕታውስን ብረግፅ ሞሊ ካልእ ሰበይቲ ከም ዘለውን እዚ ኩሉ ናብ ቦታ ይኸይድ ኣለኹ እናበለ ናብ ሰበይቱን ደቁን ይኸይድ ከም ዝነበረ ትፈልጦ ነገር የብላን ስለዚ ድሕር ናይ መርዓ ሕቶ ስነ ስርዓት ቲም ናብ ኣላባማ ተመሊሱ ንፉዕ በዓል ቤትን ንፉዕ ፓስተርን ምምሳሉ ንቕፅል ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ፓስተር ቲም ነዚ ሓሶት ክሓብኡ ይከኣለ ካብ በዓልቲ ቤቱ ጃኔት ንሓዋሩ ከዓ ገላገላ ሓስብ ኣብታ ፓስተር ቲም ዝሰብ ከላ ቤተክርስትያን ጴንጤቆስተ ሓደ ግዜ ናይ ግብረ ሰናይ መደብ ኣለዎ ኣብዚ ናይ ግብረ ሰናይ መደብ ድማ ኩሎም ብገለ ምክንያት ይትኩሱ እዮም ተኽሲ ይትኩሱ ከካላሽኖም ሒዞም መፅኦም ተኽሲ ይትኩሱ
أزي أبيت كريستيان زي تلمدي زجرم بروجرام كاي حدا خبت بيت كريستيان حدا خب زي في تعمتات أتكايد الأوان أتي في تعمل مستزازمة باسترتي سلسة كابتن زيت كامولان زلو تأبنجات هتحيزو نابجز وخيد نسون جانيتن نجازا مسبسحو باسترتي نتن كالاشين تسكيمهم نابجز نقاطو كتحجزو نجانيت حتى حراي مسبلتو نسخن زحنت حازي بمبال نتن استرفا كلت حيزو يسعبا نعمدك أسخفلو ماتو باسترتي حانتي كابتن تأبنجات تالعلو ناب جانيت أغنيعو بدحري أيتو كسلا بقطة مريت تودق نيشتو بالو أب جزاس لزنبرت نديا مريت وريقا مسرعيتا كتأوي جمرت إذا كله نتقولع زسكح كحتريتي أتزحزن جن جانيت كابت توقسي أيدا عنتن بو نبوها مويدا أمبولانس مسيا نتريس حيزات قيدا بوليس نباسترتيم انتاي كم زقات أما حتو نسود ما حدا جاي نيرو كالاشين كحسوكو أب إيدي كلا تباريقتني بكا هند بيتي أتوم بوليس بكا تباريقات يا مالتي بمبال يأمنو كل نجار حدا جا خنزقنا يدمدمو نجار جن بلك انتاي كم تفتره انتاي كم زقات أما خفلت مرمرو أم كتيلو مالو إذا قالاشين كم يجري بجيجا تتوقيسو عفت جاني تاي أمنت باسترتي أتاليلو باستر كم زقنا تفلتها عفت جاني نتي نايتو خباب طبقة إيميل سدد أزت أبغى نزم الأختي مثل خبر بغتتها أزي كداي مرمرة جبرالو يملك بزي مقنعات مرمرة يجمع باسترتي بقال مقنعات كلتها مننات كلتها مزور في الماكينة كم زلوا يفلت أتحدى حق أن يسمو زلوا أتحدى دما فتم استفلي أتمرمري مرمرو أقتل مزاجبت تليفون باستر تيم دما يمرمر زبزح مشت ناب حدا أب جزءات واشنطن زركب أوعي التليفون نتقطري نايمن مقانو إلهم كمرمرو خلو مس مولي تبحر سبيتي أبتمسحسال جزي حفت جانيتون نز قداك تفلتو إنا فتنت كلا قالت انت تسمع نتمرمر دويلا بزعباز السماعة ورق تنقر باسترتيب كال مولي تبحر أفكاري تلا زبل ورق سمعت سلازي كل نجار نتمرماري كقطعت أمل يجمر باسترتيب مس حبقتي أفكاريتو مولي من تخون نجانيت كتيلوا يغوني زبل ترطاري يقنط أتزعز زنقل باستر تيم بقتلت كخصص أقول مرتوع يلا دحريو حدا معتي باستر تيم كيدو ناي بحق شنات زملو نجار قبل دحر موت جانيت دحر سلس ورحي باستر تيم سم جانيت بمتقام بسما $5,000 لقح وسيدو أزيز موتو سبات لقح كملكتو سلزي كيلو أزيوم كم زتاراترو قبرو أتمرمار نزع عبريتات تتكيمو نباستر تيم أمتيو بزعبا زميست راو لقح كحتو يجمر هذا مرمار جن بز تراي أي تحتفل قبل عليو بزا أكبو شتات كفات تقومس جمرة باستر تيم بستخالو نتن نسوح خمزقنا كردي فتن أتمرماري بزعباتي قتلت كحتو يجمر قبل عليو زتفل عليو نجارات النامسة تقطي مقبار وقتل هذا مرمرة إن قتله أبتا مسحسال أوان قال قالوت أبتي قداي زسرحو مكونات نمولي رقيبهم باستر تيم بحكي من مقاني نقرأ نسو ناحيل بحري مكونن زي كونس أب ألاباما زنبر باستر مقانون نبعد بيتكا قتيلكا يا إقاتا بحيلو زترترسب كم زخونة نمولي نقرأ بتوسخي من مقانو كدناقر ناحسوت سمن ناحسوت ملالي مالنتن كتكم كم تسنحة يردوا مولي لازم السمعت بقدتها تقلبتهمو زليك حبريت أخذكا إلى أنت مكونن ناي بوليس مسؤول تتصحف إيميلات دبدابات بقدتها تركبوا أمو داتا بوليس قبل عليه أكل مرتوع يكبوا سلازي يأسروه أزي زرعيكم ذلو حق أن يسألي أمو داتو باسترتيب كلتا جزينا فردي قرب نبعلت بيتو سلاز قتله وانجلن يخوي نسلت أنحى نحلفت تفريدو له أزا علمنا عزيا ركا نصفحنا بزوح نجر زربلون زنجرلون أوش تحيزانا نايلوم حق أني زانتنا أزينيو لايك سبسكرايب مقبرة يترسلوا زلكم رئيتو دما أبوتا كومنت صحفوا لي كان ذا عينة فيديو نمرأي نزل فيديو زين تأوقون ببزلهم